دم دم جو ڪارتوس آيو. حوال ويهي ٻڌو هاڻي انهي رن جا. الائي ڪاٿون کڻندي الائي ڪاٿون هڻندي. ادي موران چاڪ لڳي پئي آن. الله جو شڪر آ نيت صاف هجي ته ماڻهو کي شاش ايندو. اها ڳالهه ٻيهر به ڪر ادي. ڪر ڪا خبر چار ملڪ ۾ امن لڳو پيو آ. امن وري ڇا جو ادي. اها ٽيٽيهر ناهي ادا ڀولوء جي ڀاڄائي. ها ها اها ننڍي قد سان آهي نه جيڪا بندري ٿوري مشڪي به اٿي. نه ادي اها ته خانڻ آ نه بندري قد واري جيڪا منڊڪائي به هلندي ٿي قرآن پڄيس. ٽيٽيهر اڃا ٻي ٿي جنهن جي اک تي ڦلو ناهي. اها ڇا نانء اٿس نالو به چڱو اٿس اک تي ڦلو اٿس قداور مائي آ هيئن جو سامهون بيٺي ته ڄڻ ٽيلينار جو ٽاور هڻي ڇڏيو هئي خبران وري سڀ ڪرئي ڄڻ بي بي سي آ اها ڀڄي وئي نه ڊروهي ٿي الله جي. ماکي پاڻ اڳارون خبر پئي آ. مان چيو وڃي موران کي ته ڏسي اچان. انهي ڪاڻي کي ڪنهن ڀڄايو آ؟ نڀاڳو انڌو هو ڇا؟ هو نه ٻڌو ٿي ڇا ته گهرن ڪا گريون کوڙ. اهو به هوندو ڪو ڪاڻو، ٽنڊو، ڪو منڊو. باقي سڄو ته ڪونه وٺندو ادي انهي راگهوڙ رن کي. ڇو ڀلا؟ مڙس صحيح نه هوس ڇا؟ الله کي خبر ادي. اسان ڪڏهن نه ٻڌو. الائي ڪيئن انهي مائي ڪنو مليو آ پاڻ کي. چئي هاڻي ياد آيو ماکي. مان ٻڌو ته انهي جي شادي ٻچنڊري ٿي هئي. ڪوڙ هاڻي توسان ويهي ڪهڙو هڻان. پر مان کي ادي کٽڪو اڳي ئي هيو ته اها شادي نه هلندي. ادي ٻچنڊري جو ڪو مسئلو نه هوندو. ڀيڻ رنا سچي نه ٿيون ڪن. مڙس ڪو وڙهيو آ مائي سان، تيلهو مائي نڪتي آ ڪاوڙ ۾. وڙهڻ ته ادي ڪونه ٿيون نڪرن رنا. اسان سڄي عمر پادر کاڌا سي. اهي سٽڪا هوندا ها، ڪٽڪا هوندا ها. اسان جي پويان ته باهه ٻريل هوندي هئي. جهڙي مهل پڄندا ها، مڙس وڙهندا ها، ڏير وڙهندا ها. اسان کي ٻيو ته ٻيو ڏيرن جا سئوٽ وڙهندا ها. اسان ڪڏهن نه ڪڇيوسي. هينئن جو ڏانداري مون ڏورڻو ڪڍي جو وٺندا ها ته رتو ڇاڻو ڪري ڇڏيندا ها. ادي اڄوڪيون ڪاٿي ٿيون سهن؟ تون ڀلا جائي عقيدا کسائي ويٺي آن ڇا؟ چنڊري چوڪڙ، توکي خبر ناهي ته ٻي چنڊري شادي ناهي ڪبي. چنڊ هڪڙو ئي شيء. ڏسندي ناهي ستاويهن جا اڻٽيهه تي گهڻا نڪاح شيندا آهن، شو شيندا آهن. انهي جي ڪري جو جنهن مهيني ۾ جنهن چنڊ تي مائي ونواهه ۾ ويهي انهي چنڊ جي هلندي ئي انهي جو نڪاح شي وڃي. تون ته مائي الائي ڪاڏهون آئين آن، اسان کي ته وڏيون ويهاري پتائينديون. توهان وٽ اهو رواج نه هو ڇا؟ توهان جون مايون بودليون هيون ڇا؟ صفا توهان کي ڪجهه سمجهايائون ئي نه. ادي سئونسا آهن اهي. انگريز ڪهڙو چنڊ ڏسي ٿا شاديون ڪن. تڏهن ته ڏسين ٿي روز طلاق لڳي پئي آ. ادي اتون جا مسئلا ٻڌندي ته وري اتي ڪم ئي ٽيون آ ڀيڻ. ادي اهو ئي مسئلو آ. چنڊ تي جو شاديون ڪرن انگريز ته پوء ڏس ته ڪيئن ٿيون شاديون هلن، ڪيئن ٿا خوش رهن. طلاق جو نالو ئي نه ٻڌندينء. لاجڪ ۾ لک لعنت هجئي ادي، تو جهڙيون ٻه ٽي ٻيون مليون نه ته ٻيڙا ئي پار.